Qencî çi başî çi xêr kirîne û ser wan tişta pirêve çîtin. Pêxember sallallahu aleyhi ve sellem pirsyar kir ev hedîse İmam Muslim rivayet diketin بجد قال رسول الله صلى الله عليه وسلم من أصبح منكم اليوم صائما كي أبروك يبروجية إن أبو بكر قلت أنا يا رسول الله قلت أزي بروجيمة پشتی هنگی گوتی فمن اتبع منكم اليوم جنازه گوتی کیش هوا جنازتك بسلماني يعني ايك امر خدي كربيت بحق وحقوق توي جنازه رابويا والقل شويه إن ديس ابو بكر قلت انا يا رسول الله. پشتی پیغمبر صلى الله عليه وسلم قلت فمن اطعم منكم اليوم مسكينا كي ابروك فقير ديتيه يلاواز وبدس هلات و هاري كارياوي كري إنا ابو بكر ديس قلت انا يا رسول الله. برخدي اوه پشتی اینگه گوتی فمن عاد منكم اليوم مريضا کی اوروک سرانه ساخه کی دایه دیسا جارکا دی ابو بکری گوتی انا یا رسول الله. پیغمبر صلی الله علیه وسلم چو گوتی؟ گوتی ما اجتمعنا في امرئ الا ادخله الله الجنه. اف تشتكم نابنت مروفكي دا الا رب العالمين كتت بحشت دا. اگر تو به سحکی گلی خشک برا او تشتید گوتی روجی تنیزی که خود تعالت کرد. یادی اتباع الجنازه رحا براینیت امت دا قوت اخی سرادانا نساخی براینیت ما بین امت دا قوت اخی فقیری تو هاری کاریاوی بکی براینیت امت دا قوت اخی تنو مروفا نزیکی ایکت کد آهش بر هندی گوتی نینه انسانک اوان تشتا بکد الا رب العالمین بتت بحشت ده. جاش بر هندی گلی خشک برات بیت اموان تشتا بکن اویت من نزیکی ایک بکن. مبکنه امتک مبکنه دستک. هاری کارت ایک بین بو ایکودو اسلام بو هندی هاتی کم بگین تا ایک مکوم کتن نمجیک وکت. آهش بن هندی غایت وی دینی گلی خش کبرا آه اوه. دیسا پیغمبر صلی الله علیه و سلم وصفه هندی کتن کو او مروف او چیتت بحشت دا. پیغمبر صلی الله علیه و سلم بجید من انفق زوجین من شيء من الاشیاء في سبيل الله دعي من ابواب الجنة يا عبد الله هذا خير فمن كان من اهل الصلاة فمن باب الصلاة ومن كان من باب من اهل الجهاد فمن باب الجهاد ومن كان من اهل الصدقة دعي من باب الصدقة ومن كان من اهل الصيام دعي من باب الصيام وباب الريان. فقال ابو بكر وما على هذا الذي يدعى من تلك الابواب من ضرورة فهل يدعى منها كلها احد يا رسول الله؟ قال نعم وأرجو أن تكون منهم يا أبا بكر. أف حديثة إمام بخاري ومسلم رواية كان أبو بكر پیغمبر صلى الله عليه وسلم بجد نينا كسك جوتك خيرا بكتن آن هندك خيرا بكتن إلا رب العالمين دوی اجبان درگاه گاه هک اهل نویجی بیش درگاه نویج ابو بحشتی بچی هکش اهل جهاد بیش درگاه جهاد دیچت بحشتی ده هک اهل صدقه بیش درگاه صدقه دیچت بحشتی ده هکش اهل روجیه بیت اج درگاه الریان یه روجی گرایه ده توی درگاه دا چیدت بحشتی ده. گوتی پایا پیغمبر خود ایک هی هندک هنه رب العالمین کرم الگه شول همیا بکن وش همی درگاهات کنه گازی. گوتی بله یتین و انشالله تو ایکشوان یا ابو بکر. ابو بکر چکو اف خیره همید کرد اف تشته همید کرد محاولت کرد درگه خیره همیا و جمینیتنو بکتن دا درگه بحشت بوی و بد. پیغمبر صلی الله علیه و سلم نشان مدد اهوان درگاه بقتن دا او درگه بهوا و بد. اخلاق روشت پیغمبری و ابو بکری وان صحابه بگرن دا او درگه بهوا جی و بن. اش بر هندی گلی خش کبرا فرع امسحکینی و بزانین بوچی ابو بکر هاته هل بجارتن خلیفه پیغمبری بید صلی الله علیه و سلم. چونکو اخلاق پیغمبری هبو چونکو نزدیکترین کس بو پیغمبری. کسی هندی ابو بکر دفاعش پیغمبری صلی الله علیه و سلم نکرد. کسی هندی ابو بکرش بر هندی بجید ما نفعنی مال مثل ما نفعنی مال ابو بکر. بجید کسی هند مفانه گهاندیه من مال خواه هندی ابو بکری گهاندیه منو بزاف و دفاع ات وقتی طنگاویه دا و حتی اسلام عزیز بوی دفاعش به اسلام بر هندی ابو بکر گهشته به مرتبه گهشته به مرحله. اسلام قال لي خش كبرانه او از بچم يديف من الا تفيد كره من بيتن. Illa tu vêj binemala min bîtin. Kî nêzîktir e, kî bi teqwatir e, kî emelî pitirtir diket, kî pitirtir dîfaê ji vî dînî diket, kî pitirtir îman di dilê wî de qayim bûye, ah ew dê cihê Pêxemberî sallallahu aleyhi ve sellem girî. Ew dê cihê xelîfê di Pêxemberî sallallahu aleyhi ve sellem digirî. Aha ji ber hindî gelî xişk û bira xîlaf nebû di mabeyna sehaba de ku Ebû Bekir bilekis hemiya bi fexr û şanazî dît ku Ebû Bekir bîte xelîfê Pêxemberî sallallahu aleyhi ve sellem. Û hemiya digotê, êkî ji wan Îmam Elî digotê, Erê ew kesê pêxember pê razî bûy ku bîte xelîfê wî dînê me de. Ku pêxemberî sallallahu aleyhi ve sellem kes teqdîm nekir ji bilî Ebû Bekirî ku bibêjtê Muru Eba Bekrin feryusallî binnas. Bila yanî pêxember razî bû bi dîn û îmana Ebû Bekirî ku bîte îmam bû bisilmana û bisilman hemî nivêjê de dîv de bikin. Îna Îmam Elî gotî, Ew kesê pêxember pê razî bûy bo dînê me ku nivêjê li ber singê me biketin. Erê em pê razî nabîn bo dinya me? Eger pêxember wî bo me hilbijêrî da qiyada dînê me biket, em jî wî hilbijêrîn da qiyada dinya me biket. Û ji ber hindê Xwedê Teala nesr û tewfîqê te Ebû Bekirî dayin, Tu wê an şera de, tu wê jiyana wî tê de birî ku herû bir rîd de çêbûn, ew xelkê munafiq ji nî daxilî Îslamê bûn an ew ê ji tirsa de daxilî Îslamê bûn an ew ê bo mesalihê dinyayê daxilî Îslamê bûn wextê pêxember wefat bûy hemî zivrîne ve aha bi qiyada wî mirovî careka dî Rebbil Alemîn ew dîn ezîz kir careka dî ew xelk ser sifra Îslamê û sifra Quranê kom kirin û Îslam ezîz bû ve hîvya me ji Xwedê Teala ew e Rebbil Alemîn mirovêt wekî Ebû Bekirî biêxte nav me de, îmaneka wekî îmana Ebû Bekirî bikete dilêt me de, berê me hemiya bidete rêka heqiyê, rêka Quranê. Eqûlu qewlî hâzâ ve estexfirullaha lî ve lekum festexfirûh innehu huvel gafûrur rahîm. الحمد لله ثم الحمد لله ثم الحمد لله وما توفيقي وما اعتصامي إلا بالله عليه توكلت وإليه أنيب وهو رب العرش العظيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد گەلی خشک برا بەس بەری خود بە خەبری ماک بینی انشاءاللە هەکە خودی تعالی حەز کرد هەچیە حەز بکەتن سەرێ هەیڤا 11 دێ ویکند سکوڵ دەست پێکەین هەچیە ببێتن بیتە مامۆستا لوێرێ انشاءاللە شێت بێ ئێکشەم بێ ساعت 6 و نیف میتینگەکە هەی بوان مامۆستا و هەچیە بێتن ڕێجسترەیشن بۆ مامۆستا و انشاءاللە هەفتیا دیف دا نەوێ ویکندێ ویکندا دا تێتن ان شاء الله رجستريشن بو طلبايا طلبا تسجيل كان بو ويكند سكول ان شاء الله في هفتيه بو ماموستايا هفتيات هيد بو طلبايا هچيه بزاني چيان يت هين خيرك مازنه انسان شوی خیر مستنین ادبیم ایک ریکا هدایت و ریکا باشی و قرآن نشا مروفکی بدتن او مروف هندی و قرآن بخینیتن آن نشا هندکا بدت خیراوی مروفی یا بردوامه جشبن هجی بزانید چیان یت هین و قابلیت هین یت هند کونیشا خلکی بدتن انشاءالله. صبحی نه دو صبح یکشنبه ساعت 6 و نیف اجتماع ماموستایە و رجستریشن هەچێ بێت خو تسجيل بكت إن شاء الله. وحفتيا ديب إن شاء الله تسجيل أبو طلبة. أقول قولي هذا وإن الله قد أمر بأمر عميم. فبدأ بنفسه وثنى بملائكة قدسه وثلث بعالم جنه وإنسه فقال وهو أصدق القائلين إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. وبارك اللهم على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم اغفر.